انسان سٺا عمل ڪري، چڱا عمل ڪري، عبادت ڪري، رياضت ڪري، نفل پڙهي، تهجد پڙهي، چلا ڪٽي، جهنگن برن ۾ وڃي، غارن ۾ وڃي لڪي لڪي عبادت ڪري، ذڪر و فڪر ڪري، مراقبو ڪري، پر جيڪڏهن ان جو عقيدو درست ناهي ته ان جو ڪو به عمل الله وٽ قبول ناهي. جنهن جو عقيدو درست ناهي ان جو عمل الله جي ذات وٽ مڇر جي کنڀ جو به ڪو وزن ٿيندو آ. مڇر جو پر هوندو آ نه، اهو هڪڙو باريڪ سنهڙو هوندو آ، ان جو به ڪجهه نه ڪجهه وزن هوندو، پر حج ڪري، زڪواتون ڪري، خيراتون ڪري، سڄي زندگي عبادتن ۾ گذاري، جيڪڏهن ان جو عقيدو درست ناهي ته ان جو ڪو به عمل مڇر جي کنڀ جيترو به الله وٽ وزن ئي ناهي. ڀائرو! آء هن عظيم اجتماع ۾ اوهان کي باخبر ڪرڻ ٿو چاهيان ته اسان جي عقيدن جي مٿان اڄ ڌاڙا لڳي رهيا آهن. عقيدن جا دشمن، عقيدن جا ويري، ڇو ته اڄڪلهه سوشل ميڊيا عام ٿي وئي آهي نه، هر کيسي ۾ موبائل آ ۽ موبائل ۾ وڏا مفتي، وڏا پٽڪا، وڏيون ڳالهيون، وڏا سائين منهنجا دليل دلائل کنيون ويٺا آهن. عام ماڻهو جو ذهن منجهي ٿو وڃي ته يار هي به قرآن، هي به قرآن، هي به حديث ٿو پڙهي، مان وڃان ته ڪاڏي وڃان، پٺيان لڳان ته ڪنهن جي پٺيان لڳان. ياد رکو منجهي نه پئجو، عقيده حق اهو آ جيڪو اهل سنت والجماعت جو آ. صدين کان وٺي جيڪو عقيدو اهل سنت جو آ اهو ئي عقيدو رکو، اهو ئي اعتقاد رکو جيڪو الله جي ولين جو عقيدو آ. جيڪو عقيدو حضور جي اصحابن جو آ، ائمه ڪرام جو آ، اهل بيت اطهار جو آ، صحابه ڪرام جو آ، تابعين، تبع تابعين، محدثين، مفسرين، فقيه، جيڪي اڪابرين اهل سنت ٿي گذريا آهن، انهن وارو عقيدو اهو ئي حق آ، اهو ئي سچ آ، اهو ئي جنت جو رستو آ. ۽ جيڪو سبيل المومنين کي ڇڏي ويتبع غير سبيل المومنين نوله ما تولي جيڪو مومنن جو رستو ڇڏي، ولين جو رستو ڇڏي ۽ ٻئي ڪنهن رستي تي هلندو، الله فرمائي ٿو اسان به ان کي اوڏهين ورائي ڇڏينداسين جاڏي اهو پاڻ وريو آهي. ونصله جهنم وساءت مصيرا ان بدعقيده ماڻهو کي جهنم ۾ پهچايو ويندو ۽ ڏاڍي بري جاء آ ان ماڻهو جو. عزيزان گرامي اسين اهل سنت آهيون. چئو اسين اهل سنت آهيون. اسان جو عقيدي جو بنياد توحيد آ. الله جي وحدانيت کي مڃڻ، خدا جي ذات کي يڪتا، وحده لا شريڪ مڃڻ، ان جي ذات ۾، ان جي صفات ۾ ڪو به ان سان شريڪ ناهي. الله جي ذات کي وحده لا شريڪ مڃڻ عقيده اهل سنت جو بنياد. ايمان جو بنياد الله کي وحده لا شريڪ مڃڻ. اشهد، چئو، اشهد ان لا اله الا الله، مان گواهي ٿو ڏيان الله کان سوا ٻيو ڪو به عبادت جي لائق ناهي. اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله، مان هي گواهي ٿو ڏيان ته منهنجو مٺو محمد ڪريم الله جو ٻانهو آ، الله جو رسول آ. سڀ کان اول الله جي وحدانيت کي مڃو. منهنجا ڀائرو، منهنجا مريدو، منهنجا ٻچا، منهنجي هن غريب خاني تي اچڻ وارؤ، توحيد سڀ کان اول بنياد اهل سنت جو توحيد. ۽ ان کان پوء مديني واري سائين جي رسالت، سهڻي نبي جي ذات کي مڃڻ، لڄپال نبي کي مڃڻ، ائين مڃڻ جيڪو مديني واري مير کي الله شان ڏنو آ. ڪيئن مڃبو؟ منهنجي مصطفيٰ جي ذات ۾ ڪو عيب ناهي. ڪو نقص ناهي، ڪا ڪمي ناهي، ڪا ڪجي ناهي، جيڪو مديني واري سائين جي ذات ۾ يا نبين مان ڪنهن به نبيء ۾ ٿورڙو به عيب ڪڍي، من عاب نبيا، ڪنهن به نبيء مان عيب ڪڍي، اهو دائره اسلام کان خارج ٿي ويو، دائره اهل سنت کان ٻاهر نڪري ويو. مديني واري سائين جي ذات ۾ ڪو عيب ڳولي، اهو سني ناهي، اهو جهنم جي ڪني آ. اسان پنهنجي نبيء سان محبت رکندا آهيون، مصطفيٰ کي بي عيب مڃندا آهيون. منهنجي آقا جي رسالت، منهنجي نبي مديني واري سائين جي نبوت، بيشڪ نبي سڀ برحق آهن، ڪنهن به نبيء ۾ عيب ناهي، جي به نبي آيا نه، هر نبي پنهنجي قوم ۾، پنهنجي علائقي ۾، پنهنجي خطي ۾ سڀني کان صورت ۾ سهڻو. چئو چئو، هر نبي صورت ۾ سهڻو، سيرت ۾ سهڻو، ذات ۾ اعليٰ، صفات ۾ بالا. هر نبي شان وارو، پر منهنجو نبي نبين جو به سردار. سهڻي نبي ۾ رب اهي ڪمال ۽ جمال رکيا آهن، جيڪي خوبيون، خصلتون، خصوصيتون ٻين نبين ۾ ٽڙ پکڙ هيون، اهي يڪ جاء ٿيون، هڪ جاء تي سڀ ڪمال، جمال، خوبيون، خصلتون، شمائل، فضائل، خصائل هڪ ذات ۾ جمع ٿيا، ان ذات جو نالو محمد مصطفيٰ. ڏسو مان پنهنجو عقيدو توهان کي ٻڌايان ٿو ۽ مان توهان سان اهو شرط رکندس جي منهنجا مريد آهيو ته اهو عقيدو توهان کي رکڻو جيڪڏهن توهان جو اهو عقيدو ناهي ته پوء منهنجو مريد نه سڏائجو. بس ڳالهه سڌي آ چٽي آ. منهنجي سهڻي نبي جو شان، مان، مقام بس خدا جي ذات کان پوء بعد از خدا بزرگ توئي قصه مختصر. ڳالهه دنگ آ بس الله جي ذات کان پوء جي شان آهي ته مديني واري. مصطفيٰ جو جي جو جسم بي مثال، اسم بي مثال، حضور جي ذات سڀني ذاتين جي سردار، حضور جو زمانو سڀني زمانن جو سردار، حضور جي ٻولي سڀني ٻولين کان ڀلي، مصطفيٰ ڪريم جو شهر سڀني شهرن کان ڀلو. ها اختلاف بعض علماء ڪيو آ، ڪن چيو آ مڪو ڀلو آ، ڪن چيو آ ته مدينو ڀلو آ، پر اسان عمر سهڻي فاروق اعظم وارو عقيدو مڃندا آهيون، حضرت عمر جو عقيدو اهو آ ته لمدينة خير من مڪة، مڪي کان مدينو ڀلو آ. هو حرم خليل آ، هي حرم حبيب آ. حضور جو شهر، شهرن جو سردار، مصطفيٰ جي بدن تي ڪپڙو لڳي اهو ڪپڙو ڪپڙن جو سردار. مديني واري سائين جي پاڪ پيرن ۾ جيڪا جتي لڳي اها جتي بي مثال. جتي مصطفيٰ جا قدم لڳن اها ڌرتي بي مثال، جتي محبوب جي مزار انور آ نه، قبر اطهر آ جيڪا مصطفيٰ ڪريم جي، اها خاڪ اقدس جيڪا محبوب جي جسم سان مس ٿئي پئي. بأن البقعة التي دفن فيها رسول الله صلى الله عليه وسلم هي افضل من الڪعبة ومن العرش العظيم. سبحان الله. سهڻي نبي جي مزار انور واري جيڪا ڌرتي آ، مٽي آ، اها ڪعبي کان ڀلي، مسجد اقصيٰ کان ڀلي، بيت المعمور جيڪو فرشتن جو ستين آسمان تي ڪعبو آ نه، انهي کان به اها زمين ڀلي، پر عرش معليٰ کان به اها زمين ڀلي آ، جتي ٻنهي جهانن جو سردار محمد مختار هينئر. اگر اها خاڪ، اها مٽي پاڪ عرش کان ڀلي آ، ڪعبي کان ڀلي آ، پوء ڪير ٿو چوي ته نبي اسان جهڙو آ، نبي اسان وانگر آ، نبي اسان جهڙو بشر آ؟ نه، اهو عقيدو غلط آ. منهنجي مصطفيٰ جي قدمن سان مٽي جيڪا لڳي اها به ڪعبي کان ڀلي آ، ته پوء ٻيو ڪير ٿو ٿي سگهي جيڪو مصطفيٰ سان همسري جي برابري جي دعويٰ ڪري؟ سمجهو ٿا؟ اسان جو ايمان آ ته مديني وارو سائين ختم نبوت جو تاجدار آ. سهڻو نبي، منهنجو لڄپال نبي، آخري نبي آ. انا خاتم النبيين لا نبي بعدي. سرڪار فرمايو ته مان سڀني نبين جي پڄاڻي وارو آهيان، هاڻي مون کان بعد ۾ ٻيو ڪو نبي آهي ئي نه. جيڪڏهن ڪو دعويٰ به ڪري نه، قادياني جهڙو ڪٽو ڪافر، ته مرندو به ڪاڪوس ۾. سمجهو ٿا؟ اسان ان عقيدي تي مضبوط آهيون ته مصطفيٰ ڪريم خاتم النبيين چئو مديني وارو سائين ۽ اسان جو ايمان آ ته مصطفيٰ ڪريم حيات النبي آ. اڄ به مديني وارو حيات النبي آ، امت جي عملن کان باخبر آ. منهنجي مرشدن جو عقيدو حضرت محبوب الاهي رحمة الله عليه ماتلي شريف آ، انهن جو عقيدو آ، قبله ميري مرشد گرامي ان کا عقيده هي، آپ فرماتي ٿي ڪي اونٺون ڪي قافلي چلتي هين، ان پي سامان لدا هوتا هي، ان ڪي پالانون مين جو آواز آتي هي وو حضور روضه اطهر مين سنتي هين. سبحان الله. ڪو موري ۾ آ، ڪو سکر ۾ آ، ڪو سنڌ ۾، ڪو هند ۾، ڪو پنجاب ۾ آ، امتي هلي ٿو ان جي پير ۾ اگر ڪنڊو لڳي پوي اها خبر مديني واري مير کي پوي ٿي. الله تعالي مصطفيٰ کي علم ڏنو آ، غيب جو علم ڏنو آ، ڪيترو ڏنو آ يا ڏيڻ وارو ڄاڻي يا وٺڻ وارو ڄاڻي. تون ڪير ٿيندو هين ساهمي کڻي، تارازي کڻي تورڻ وارو ته علم غيب ڪلي هو يا جزي هو، ڇوڙ مسئلي ڪل جز والي. مفت نه مغز کپيندي را، جيڪر چاهين احد تون ملڻا، احمد نام پڪيندي. جٿي جو ويکين نام محمد، چم چم اکيان تي ليندي رهه، جيڪر چاهين احد نون ملڻا، احمد نام پڪيندي رهه. بنا محمد رب ڪون ڳولڻ، محض هي اپڻي آپ ڪون رولڻ. بنا سويڻ the کير ولوڙڻ، او مفت نه مغز کپيندي رهه. قطب عالم حضرت پير مٺا سائين جو شعر. اسان جو عقيدو اهو آهي. مصطفيٰ ڪريم عزتن ۾ اعليٰ، مقام ۾ بالا ۽ منهنجي مديني واري سائين کي رب اهو مقام، اهو درجو ڏنو آهي، جتي نه ڪو ويو، نه وڃي سگهو، نه پهتو، نه پهچي سگهندو. حتيٰ ڪه انبياء، اولياء، صلحاء، حتيٰ ڪه الله جا جيڪي ملائڪ آهن، جبريل، ميڪائيل، اسرافيل، عزرائيل، انهن فرشتن کي به اهو مقام ناهي، جيڪو مديني واري مير کي رب مقام. حق آ. سبحان الله. هاڻي ان عقيدي کي ڳنڍ ڏيندؤ؟ جي چوندا آهن يار همراهه ڳالهه تي ڳنڍ ڏئي بيٺو آهي، ڳالهه تان هٽي ئي نٿو. سو اسان جو به ان ڳالهه تي ڳنڍ آهي. پهرين ڳنڍ ان ڳالهه تي آهي ته الله وحده لا شريڪ آهي، بس دنگ. ۽ ٻيو ان ڳالهه تي ڳنڍ آهي ته مصطفيٰ جهڙو ڪائنات ۾ ٿيو نه ٿيندو نه آيو. ۽ ٽين ڳالهه، مديني واري سائين جا اصحابي، سهڻي نبي جا اصحابي، اهي سڀئي الله جا ولي آهن. سڀئي اصحابي عزت وارا، عظمت وارا، شان وارا، درجي وارا، مقام وارا، مرتبي وارا. وڪلا وعد الله الحسني، هر هڪ سان جنت جو رب واعدو ڪري ڇڏيو. رضي الله عنهم ورضوا عنه، سڀني سان الله راضي آهي، اهي الله سان راضي. ڪنهن به حضور جي اصحابي کي گهٽ وڌ ڳالهائڻ يا عيب ڪڍڻ يا نڪته چيني ڪرڻ توکي حق ناهي، زبان کي لغام ڏي. ۽ سڀني اصحابن ۾ عزت وارو، عظمت وارو، شان وارو ۽ مصطفيٰ جو خليفه بلا فصل حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله عنه، جيڪو اسان نقشبندين جو پير آ. جي ابوبڪر کان پوء حضرت عمر جو شان، حضرت عمر کان پوء حضرت عثمان جو شان، عثمان ذي النورين کان پوء اسد الله الغالب سيدنا علي بن ابي طالب. بس علي جو نالو وٺ پوء ماڻهن جا منهن ويهي ڏس. سبحان الله هاء هاء. مؤمنن جا منهن گلاب وانگي، منافقن جا منهن جلاب وانگي. هاء هاء. ائين ملو هڪڙو وڏي ڏاڙهي اٿس، اصل ٽي مٺيون، هاڻي سنت آ هڪڙي مٺ، ٻه ٽي ڇا چار مٺيون، مان چيو پيشاب ڪيئن ڪندو هوندو اهو؟ تقرير ٿو ڪري، وڊيو رکي آ نيٽ تي، چئي ٿو ته حضرت مولا علي شير خدا رضي الله تعالٰي عنه جو نالو به رکو ٿو وٺي ته اهو امير المومنين آهي ئي ڪونه، خليفه راشد علي آهي ئي ڪونه. پٽ اهڙن ملن کي اسان ڪا به نه وجهندا آهيون. خدا جو قسم آ، اهڙو ملو جيڪڏهن اچي نه مون کي چئي توهان جو ٻڪرين جو ڌڻ ڏي چاريان، مان پنهنجون ٻڪريون چارڻ جي لاء به ڪونه ڏيندس. جيڪو پاڻ کي علامة الدهر ۽ شيخ المشائخ ٿو سمجهي پيو ۽ اهو پاڻ کي وڏو مفتي وڏو عالم ٿو سمجهي، جي مولا علي سان محبت نه ٿس ته انهي کي مان پنهنجو ڪاڪوس به صاف ڪرڻ جي لاء ڪونه بيهندس. حيدر حيدر. اسان کي توجه، اسان کي ٻه اکيون آهن جي، جيڪڏهن ٻه اکيون نه هجن ڪنهن کي ته ان کي ڇا چوندؤ؟ نه نه نه، جنهن کي ٻه اکيون نه هجن ان کي ڇا چوندؤ؟ انڌو. هڪڙي هجيس ٻي نه هجيس ان کي چوندؤ جي ڪاڻو. ساڄي هجي کاٻي نه هجي، ڀلا کاٻي هجي ساڄي نه هجي ته به. نبي جا ٻچا، نبي جو گهراڻو، نبي جا اهل بيت، اسان جي هڪڙي اک. نبي جا اصحابي، نبي جا يار، نبي جا وفادار ساٿي، اسان جي ٻي اک. سبحان الله. اهل بيتن کي مڃي ۽ اصحابن کي نه مڃي اهو به ڪاڻو آ. اصحابن کي مڃي، اهل بيتن کي نه مڃي، اهو به ڪاڻو آ. پر هيء جماعت اهل سنت ٻنهي اکين واري آ. سبحان الله حق آ. هاء هاء. اسان ٻنهي اکين وارا آهيون. اسان کي نبي جي گهراڻي سان پيار، پنجتن پاڪ سان پيار، اسان کي نبي جي هڙني اصحابن سان پيار. نعرہ تحقیق به هڻ. نعرہ تڪبير، نعرہ رسالت، نعرہ تحقيق، نعرہ حيدري، نعرہ پير. تنهنجو سائين منهنجو سائين، تنهنجو سائين. اسان الفت وارا. عقيدي جي ترجماني مون پنهنجي شعر ۾ ڪئي. سبحان الله. الله سان الفت وارا، مدنيء جي محبت وارا، اسان سچا سني آهيون، پنجتن سان اسان جو پيارا، اسان سچا سني. الله اسان جو هڪ آ، معبود اهو برحق آ، هڪ رب جي پوڄڻ وارا، مدنيء جي محبت وارا، اسان سچا سني آهيون. سر ساهه کان وڌيا پيارو، محبوب مديني وارو، رب ان کي ڏنو اختيارا، رب ان کي ڏنو اختيارا. اسان وارو عقيدو ان ملي وارو نه آهي جيڪو چئي ٿو ته جس ڪا نام محمد اور علي هي وو ڪسي چيز ڪا مالڪ و مختار نهين. اسان جو اهو عقيدو نه آهي. ملي کي چئو ته اهو عقيدو وڃي ڌوئي پي ڇڏ. هو رب ان کي ڏنو اختيارا، مدنيء جي محبت وارا، اسان سچا سني آهيون. پنجتن سان اسان جو پيارا. رک چين يارن سان چاهت، اصحابن الفت عادت. الله. هو ميلاد ملهائڻ وارا، اسان ميلاد ملهائڻ وارا، مدنيء جي محبت وارا، اسان سچا سني آهيون، پنجتن سان اسان مڃون مرشد غوث الاعظم، جنهن جو قدم ولين قائم. سبحان الله. تيز دستگي. اسان ياري ملهائڻ وارا، اسان ياري ملهائڻ وارا، مدنيء جي محبت وارا. جيڪو ولين جو آ ويري، اهو خاڪ مٽيءَ جي آ ڍيري. بيشڪ. ڪيو ان کي خداوند خوارا، سبحان الله. مدنيء جي محبت وارا، اسان سچا سني. پنجتن سان اسان جو کرم الله تي کرم ٿيو آ، بغدادي پير مليو آ. سبحان الله. هر سيد سان پڻ پيارا. الله. قيامت تائين جيڪو مصطفيٰ جا ٻچا آهن، سيد آهن، آل آهن، اسان انهن جي هٿ جوڙڻ وارا، محبت رکڻ وارا مصطفيٰ جا ٻچا آهن. ابا ڳالهه سمجهي؟ پوءِ جيڪڏهن توهان کي اهو عقيدو قبول آ، وڻي ٿو، ته پوءِ توهان منهنجا مريد آهيو، مان توهان جو دعاگو آهيان. پر جيڪڏهن هن عقيدي کان ٿورو به ٿڙيو ته پوءِ بس پوءِ توهان جي ياري اسان جي هتي ختم. जी पकी आहे। अल्लाह। यारी यारी पकी आहे कच्ची आहे? ऐं अक़ीदे जी पुख़्तगी आमाल जे क़बूलियत जो शर्त। उन खां पोइ रुगे अक़ीदो सुठो रखियूं वेठो हुजे, अमल करे ई न, निमाज़ पढ़े ई न, रोज़ो रखे ई न, बसि आशिक़ रसूल आहे। तूं छाजो आशिक़ रसूल आहे? आशिक़ ईअं थींदा आहिनि। आशिक़ उहो आहे जेको माशूक़ जो चयो मञे न, मुहिब उहो आहे जेको महबूब जे तरीक़े ते हले न। हा तअसिल हबीब वअंत तुज़हिर हुब्बहू हाज़ा अमरी फिल फ़िआल बदीउ लौ कान हुब्बुक सादिकन लअतातहू फ़इन्नल मुहिब्ब लिमन युहिब्बु मुतीउ। अजीब आशिक़ आहीं, सदाईं आशिक़ ऐं वरी यार जो चयो न मञी, आशिक़ आहीं। दिलबर साईं जो मुरीद आहियां। अरे दिलबर साईं तोखे कमु चवे उहो करी न, चई साईं मुरीद आहे। तूं मुरीद न आहीं, मरीज़ आहीं। मुरीद त उहो आहे जेको मुर्शिद जो चयो मञे न। जेकॾहिं तोखे सची मोहबत आहे, मदीने वारे साईं सां इश्क आहे, प्यार आहे, त पोइ तोखे मुस्तफ़ा जो हुकुम मञणो पवंदो। मुंहिंजे आका जी सुन्नत, शरीयत, दीन, इस्लाम अमल करणो। जी पोइ निमाज़ पंज वक़्त पढ़बी ऐं जमाअत सां पढ़बी। कहिड़ा कहिड़ा पढ़ंदो जमाअत सां? हाणे सियारे में इन लोई मां हथु कढणु बि ॾुखियो आहे, पर इहे हथ बि क़यामत जे ॾिहाड़े शाहिदी ॾींदा। साईं आप देखे मुलाहिज़ा करे सबने हाथ उठाया। वरी हथ खणो। अल्लाह। हा मुस्तफ़ा जी सुन्नत ते हलबो, शरीयत ते हलबो, सोणे नबी जो फरमान मञिबो, हुकुम हबीब जो मिली वञे न बसि। उज़ुर, ऐब या सुस्ती, ग़फ़लत आशिक़ जो कमु न आहे। मजनू आशिक़ लैला जो सॾु हेॾे आयो, होॾे वञे, वरी होॾे वियो। लैला त हली वई, हे अचे वञे, अचे वञे, अचे वञे, हल हल, उन ज़मीन में चारा थी विया हलिया। अरे चरिया छा थो करी? चई यार मूंखे चयो अच, अचां थो, चई वञ त वञा थो पियो। हा हू त कारी लैला जो आशिक़ हुयो, तूं त सुहिणनि जे सरदार जो आशिक़। हाणे मदीने वारे साईं हिकिड़ो उम्मत खां वाइदो वरितो आहे, ग़ुलामनि खां, आशिकनि खां वाइदो वरितो आहे। साईं जन फरमायो त जेको छह ॻाल्हियूं मुंहिंजूं मञे, मां मोहम्मद उनजो जन्नत जो ज़ामिन आहियां। वरी तवज्जो कयो। मदीने वारे साईं फरमायो, ही रिवायत आहे मुसन्नफ़ इब्न अबी शैबा में, मुस्नद अबू याला में, इमाम हाकिम भी इहा रिवायत आंदी आहे, इमाम बैहकी रिवायत आंदी आहे, ऐं इन हदीस जा रावी सभु सिका, मज़बूत हदीस। हज़रत अनस बिन मालिक का रिवायत आहे। मुंहिंजे आका फरमायो तक़ब्बलू ली सित्तन अतक़ब्बलु लकुमुल जन्नह। छह ॻाल्हियूं मूंखां क़बूल कयो, मां मोहम्मद तव्हांजे लाइ जन्नत जो ज़ामिन आहियां। ॻाल्हि त सोली आहे। सुभान अल्लाह। जन्नत मिले ऐं गारंटी मदीने वारे साईं जी, गारंटर विच में ज़मानत मदीने वारे साईं जी। ऐं मां त पंहिंजे मुरीदनि में बि इहो यकीन रखंदो आहियां, उन्हनि खे मां गारंटी ॾियां त उहे उन ते यकीन कंदा आहिनि त दिलबर साईं चयो ॻाल्हि दंग थी वई। ڪروڙ تنهنجي مرشد دلبر جهڙا هجن، مصطفيٰ جي مديني جي مٽي خاڪ جي برابر نٿا ٿي سگهن. ڇا مصطفيٰ توکي گرنٽي ڏئي توکي يقين نه ايندو؟ يقين ايندو يا نه ايندو؟ پڪ ڪبي يا نه ڪبي؟ پوء مديني واري سائين گرنٽي ڏني آ، توهان ڇهه ڳالهيون منهنجون مڃو، مان توهان جي جنت جو ضامن آهيان. اڄ 15 شعبان جي ڀلي رات آ، اڄ ڪو آهي توهان منجهان جيڪو انهن ڇهن ڳالهين جو اڄ مون سان واعدو ڪري، مان وري وڃان پيو ٿو مديني شريف. بس هي جلسا ولسا پورا ٿيا هيا، اها ته ٿي وئي منهنجي رٽائرمينٽ، وڃان ٿو مديني شريف. پوء سهڻي نبي کي وڃي روبرو عرض ڪندس، يا رسول الله! 15 شعبان جي رات تنهنجي غلامن ڇهن ڳالهين جو واعدو ڪيو، مصطفيٰ هاڻي هنن جي پارت هجئي، جنت هنن کي تون وٺي ڏج. مان توهان جو قاصد ٿي ويندس سائين جي در تي. ڇهه ڳالهيون مڃڻيون پونديون. ڪهڙا ڪهڙا مڃندو؟ سرڪار فرمايو ته اذا حدث احدڪم فلا يڪذب، توهان مان ڪو ڳالهائي ته ڪوڙ نه هڻي، ڳالهائي ته ڪوڙ نه هڻي. بس مصطفيٰ جو عاشق ڪوڙ نه هڻندو، ڪوڙ نه هڻندو. اهو ڪوڙ وارو پرزو جيڪو اندر لڳل اٿئي نه، فٽ ٿيل، اهو ڪڍڻو پوندو. جي سونهاريون به وڏيون، ڪوڙ به اهو پير کوڙي ٿا هڻن. نه، ڪوڙ نه ڳالهائبو، ڳالهائبو سچ. جي سچ ڳالهائبو، سچ وٺبو، سچ تي هلبو، ڪوڙ کان ڪنارو ڪبو. اها پهرين ڳالهه آهي. جيڪڏهن توهان سچار آهيو، توهان جو محمد مير ضامن. جي اها ڳالهه مڃو ٿا ته پوء اڳتي هلون. ڪهڙن مڃي؟ وري ٻي ڳالهه آهي، سائين فرمائي واذا وعد فلا يخلف، واعدو ڪري ته واعدي جي برخلافي نه ڪري، واعدو پاڙي. واعدو ڪري ته واعدو جي ڳالهائي ته سچ، واعدو ڪري ته واعدو پاڙي. اهي ڳالهيون ٿيون ٻه. ۽ ٽين سرڪار فرمائي واذا اؤتمن فلا يخن، جڏهن ان کي امانت ڏني وڃي ان ۾ خيانت نه ڪري. امانت مليس، امانت ۾ خيانت نه ڪري. امانتدار، سچار، امانتدار، وفادار، واعدي پاڙڻ وارو. ٽي ڳالهيون. ۽ چوٿين ڳالهه، غضوا ابصارڪم، پنهنجي اکين کي بند رکو برائي کان، بي حيائي کان، گندائي کان، پراوا ننگ ڏسڻ کان، بد نظري کان، پراوا عيب ڏسڻ کان پنهنجي اکين جي حفاظت ڪيو. ۽ چوٿين ڳالهه، وڪفوا ايديڪم، پنهنجي هٿن کي روڪيو برائي کان، ڪنهن کي ايذائڻ کان، ڪنهن کي تڪليف ڏيڻ، ڪنهن جي چوري ڪرڻ، رشوت وٺڻ، پراوا ننگ ڇهڻ، بي حيائي جا ڪم ڪرڻ، هٿن کي برائي کان روڪيو. سائين فرمائن ٿا، مان محمد توهان جي جنت جو ضامن آهيان. واحفظوا فروجڪم، ڇهين ڳالهه، آخري ڳالهه، پنهنجي شرمگاهه جي حفاظت ڪيو، پنهنجي شرمگاهه کي گناهه کان بچايو، زنا، ڇوڪري بازي، بدڪرداري، بد افعالي، زنا کان پاڻ کي بچايو، مديني وارو مير توهان جي جنت جو ضامن آهي. جي مان وري ورجايان ٿو، سبق کي ڀيرو ٿو ڏياريان. جي پهريون سائين فرمايو ته ڳالهايو ته سچ ڳالهايو، ڪوڙ نه ڳالهايو. ٻيو واعدو ڪيو ته وفا ڪيو. ٽيون امانت ملي خيانت نه ڪيو. چوٿون اکين جي حفاظت ڪيو. پنجون. هٿن کي برائي کان بچايو ۽ ڇهون سائين فرمايو پنهنجي شرمگاهه کي برائي کان بچايو. بس ڇهه شيون توهان وٽ اچي ويون، عقيدو توهان جو درست آ ماشاءالله، عقيدو سنين وارو آ، بس هي ڇهه ڪمڙا ڪيو توهان جنت ۾ مصطفيٰ ڪريم جي گرنٽي. تيار آهيو؟ ڪهڙا ڪهڙا تيار آهيو؟ ان کان اڃا هڪڙي سولي سولي واٽ جنت ڏي وڃڻ جي. هي سائين ڇهه ڳالهيون به آهن، الله ڪندو توهان سڀئي عمل ڪندؤ، پر بس ائين صفا شارٽ ڪٽ رستو جيئن روڊن کي ٻارهون شهرن جي ٺاهيندا آهن ڪهڙا باء پاس، شهر ۾ وڃ ته پوء اتي وري سائين رش آ، ٽريفڪ جام آ، ۽ باء پاس تان وڃي ته دير ئي ڪونه، سڌو وڃي پهچي جنت جو باء پاس کپي جي. ۽ اهو پنهنجي طرفان نٿو چوان، هڪڙي ڏينهن مديني وارا سائين آيا مسجد نبوي شريف ۾، هڪڙي هٿ ۾ امام حسن، ٻئي هٿ ۾ امام حسين، شهزادن جا هٿ هٿن ۾، اصحابن جون مشتاق نظرون محمد مير جي پاڪ چهري ۾، ۽ ٻنهي شهزادن جي چهرن کي حسين چهرا. جيڏي مهل حضور آيا، صحابه جون مشتاق نظرون حضور جي پاڪ چهري ۾ ۽ شهزادن جي چهرن ۾، اچانڪ زبان نبوت چري، زمانو خاموش ٿي ويو. جيڏي مهل زبان مبارڪ، وحي يوحيٰ واري زبان جيڏي مهل چري، منهنجي آقا جي دهن پاڪ منجهان ائين لڳو ڄڻ گلاب جي گلن جي خوشبو پئي ٿئي. سرڪار فرمايو ته ٻڌو، من احبني واحب هذين واباهما وامهما ڪان معي في درجتي يوم القيامه. ترجمو ڪيان نه؟ مون ڏي ڌيان ڪيو ته مان ترجمو ڪيان. منهنجي آقا فرمايو جنهن مون سان محبت رکي، منهنجي هنن ٻنهي ٻچن سان محبت، منهنجي حسن سان محبت، منهنجي حسين سان محبت، و اباهما هنن جي ابي يعني علي سان محبت، و امهما هنن جي جيجل ماء يعني خاتون اطهر. هاڻي حضور جي محبت، ٻي امام حسن جي محبت، ٽين امام حسين جي محبت، چوٿين مولا علي جي محبت، پنجين خاتون اطهر سائڻ جي محبت. هي پنج. مون هڪڙو ڪتاب پڙهيو، ملو چئي ٿو ته هندن جا پنج اوتار آهن، توهان سنين به هندن کان متاثر ٿي پنج اوتار توهان پنهنجا ٺاهيا آهن، پنج تن جيڪي چئو ٿا اهي هندڪو پنهنجو اصطلاح آ، توهان مسلمانن هندن کان سکيو آ. اڙي هي محمد مير جا پنهنجا لفظ آهن. سائين فرمائن ٿا پنجن سان جنهن محبت رکي، پنجن سان جنهن پيار رکيو، ڪان معي مون سان گڏ هوندو، في درجتي منهنجي پاڙي ۾ هوندو. هو ڇهه ڳالهين تي به جنت جو سائين جن گرنٽي ڏني، واعدو ڪيو، پر ائين نه چيو ته مون سان گڏ هوندؤ. ڳالهه سمجهه ۾ آئي الي نه آئي؟ سمجهي آ ته ٺيڪ آ، نه ته مان وري ورجائي ٻڌايان. سڀني سمجهي آ؟ پوء پنج تن سان پيار، نبي جي گهراڻي سان پيار، نبي جي اهل بيتن سان پيار. جيڪڏهن نبي جي ذات سان پيار آ ته پوء توهان کي قرآن سان به پيار رکڻو پوندو، پوء توهان کي اسلام سان به پيار رکڻو پوندو، پوء توهان کي هر ولي سان به پيار رکڻو پوندو، ڇو ته هي ولي به انهن جي سينن ۾ محمد جو فيض آ صلي الله عليه وسلم. جي پوري ڏسو، جنگ هلي پئي، جنگ جو سالار، ڪمانڊر، حضرت خالد بن وليد هيو. سائين جي جنگ هلندي ٽوپي ڪري پئي. ٽوپي ڪري پئي، پريشان ٿي ويو. سپاهين کي چيائين، لشڪرين کي چيائين، وارو ڪيو منهنجي ٽوپي ڳوليو. تلاش ڪيو. هوڏو جنگ پئي هلي، تير تلوارون پيون وسن، سر ڌڙ جي بازي لڳي پئي آ. حضرت خالد کي ٽوپي جو فڪر، ڳوليندو رهيو، ڳوليندو، نيٺ جڏهن ٽوپي مليس، سڪون سان ٿي. ماڻهن ڏٺو ته ٽوپي پراڻي هئي، سادي هئي، ڪو قيمتي، ڪو هيرا موتي جڙيل ڪونه هيس، هڪڙي عام رواجي ٽوپي هئي. پوء ماڻهن چيو، سائين تون اسان جو امير آهين، ڪمانڊر ان چيف آهين، هن ٽوپي جي لاء تون ايڏو پريشان ٿي وئين؟ چي ادا هيء ٽوپي عام ناهي، هن ٽوپيء ۾ منهنجي محمد مير جو وار مبارڪ رکيل آهي. منهنجي لڄپال نبي جو منهن مبارڪ انهي ٽوپي ۾ مون مڙهائي ڇڏيو آ، اها پائي جتي ويندو آهيان اتي مون کي فتح ملندي، سوڀ ملندي، دشمن زير ٿيندا، اسلام کي غلبو ملندو، ان وار مبارڪ جي برڪت سان. او مٺا، توجه ڪيو، جيڪو ولي ٿيندو آ نه ولي، الله جو ولي، انهي وليء جي سيني ۾ محمد مصطفيٰ ڪريم جي امانت ايندي. جي هن ٽوپي پاڪ ۾، ٽوپي مبارڪ ۾ موئي مبارڪ آيو، فتح جو سبب ٿئي. خالد بن وليد جو ڪيڏو پيار، ڪيڏو ادب، ڪيڏي تعظيم هئي انهي ٽوپي جي. چي ته هيء عام ٽوپي ناهي، هن ۾ مديني واري سائين جو موئي مبارڪ رکيل. او مٺا! جيڪي ولي بڻبا آهن، الله جا دوست ٿيندا آهن، انهن جي سينن ۾ محمد مصطفيٰ جو فيض ايندو آهي. هڪڙو راز هوندو آهي، راز. پوء ڪڏهن اهو راز ڪهڙي رنگ ۾، ڪڏهن ڪهڙي رنگ ۾. اهو الله جي ولين جي وجودن ۾ رب راز رکائيندو آ، ان جي ڪري هر ولي سان محبت رکجو. چئو هر ولي سان پيار رکجو. توهان پنهنجي مرشد سان ته هر ڪو پيار رکي ٿو نه، پر توهان جو مرشد نه به هجي ان کي به ائين عزت احترام ڏيو جيئن پنهنجي مرشد کي ڏيندو. مون ڏي ڌيان ڪيو، مان توهان کي هڪڙي اهم ڳالهه ٿو چوان. هاڻي ڏسو اسان وٽ اهل سنت ۾ هڪڙو ٽرينڊ ٿي ويو آهي، هڪڙي ماڻهن جي عادت ٿي وئي آهي. اهل علم جي ڳالهه نٿو ڪيان، ڀئي اهي جيڪي اسٽيجن تي بيهن ٿا ۽ خليفا ۽ پنهنجو جيڪي بيان ڪرڻ وارا، انهن جي ڳالهه ٿو ڪيان. پنهنجي پير جي تعريف ڪندا. ڀلي ڪيو تعريف، هر ڪنهن کي حق آ پنهنجي مرشد جي ڳالهه ڪري. پر ڇا چوندا؟ ادا جيڪو آهي منهنجي مرشد، ٻئي پاسي اوندهه اٿو، ٻئي پاسي ڪجهه ڪونهي، ٻيو پاسي بس اهي سڀ ائين ٺڳي جو ٺاهه اٿو، بس جيڪو فيض آ منهنجي پير وٽ. توکي ڪهڙو حق آ جو ڪنهن جي مرشد تي تون تنقيد ڪرين؟ توکي تنهنجو پير پيارو آ نه ته اڳلي کي به ته پنهنجو مرشد ائين پيارو هوندو نه. جي پنهنجي مرشد جي ڀلي تعريف ڪيو، جيتري ڪيو منع ڪانهي، پر ٻئي مرشد جي تنقيص نه ڪيو، ڪنهن جي گهٽتائي نه بيان ڪيو. اعليٰ حضرت عظيم البرڪت رحمة الله عليه جي اڳيان هڪڙي ماڻهو نعت پڙهي، نعت ۾ چيائين ته شان يوسف ڪي گهٽي تو تيري در سي گهٽي. يا رسول الله يوسف وڏو حسين و جميل هيو، ان جي حسن جي سڄي دنيا ۾ چرچو هيو حسن يوسف جو، پر جڏهن توهان آيو ته توهان جو حسن اعليٰ ٿي ويو، يوسف جو شان گهٽجي ويو. هاڻي اهو پنهنجي پر ۾ مصطفيٰ ڪريم جي تعريف پيو ڪري ۽ پر ائين پيو چوي ته شان يوسف ڪي گهٽي تو تيري در سي گهٽي، ته اعليٰ حضرت فرمايو ته ائين نه چئو، چئو ته شان يوسف ڪي بڙهي تو تيري در سي بڙهي. حضرت يوسف جي به تعريف ٿي وئي، مديني واري سائين جي به اوچائي بيان ٿي وئي. هاڻي ان لفظن ۾ ڏسو نه، شان يوسف ڪي بڙهي تو تيري در سي بڙهي، معنيٰ يوسف کي به جي درجو مليو، مقام مليو، ان جي حسن مليو ته محبوب تنهنجي صدقي مليو. هن نعت خوان وارا لفظ به ٻڌو، وري اعليٰ حضرت جيڪو اصلاح ڪيو اهو به توهان ٻڌو. مٺا، منهنجو توهان کي اهو عرض آ، توهان جنهن جا به مريد آهيو، هتي سڀ منهنجا مريد ڪونهن، کوڙ بزرگن جا مريد ويٺا آهن، الله ڪريم توهان کي توهان جا مرشد بخشي ڏيندو. پنهنجي مرشد سان محبت رکو، ايسيتائين جو جيڪڏهن ٻئي بزرگ جي درگاهه تي وڃو، اتي توهان کي فيض ملي ته به چئو ته منهنجي مرشد جو فيض. حضرت سيد جلال الدين سرخ پوش بخاري رحمة الله عليه ملتان ۾ آيو. ملتان ۾ گرمي ۽ هو بخارا جو هيو، بخارا ٿڌو آهي علائقو. هيئن گرمي جو لڳس ته پنهنجي هيء جيڪا قميص آ ان جي هيئن دامن سان هوا پيو پاڻ کي هڻي. سيد جلال الدين سرخ پوش بخاري پاڻ کي هوا پيو هڻي ته ڪنهن ماڻهو چيس، جلال الدين! گرميء ملتان خوب است يا سرديء بخارا؟ ملتان جي گرمي ڀلي يا بخارا جي سردي ڀلي؟ عشق اهو آ، ادب اهو آ. چئي ٿو ته بر گرميء بخارا، بر گرميء ملتان، سرديء بخارا را هزار بار قربان مي ڪنم. مرشد جي شهر ملتان جي جيڪا گرمي آ نه، منهنجي بخارا واريون هزار سرديون ٿڌيون هوائون مان پنهنجي مرشد جي هوائن تان گهور ڪري ڇڏيان، قربان ڪري ڇڏيان. ڪنهن به بزرگ ۾ نڪته چيني نه ڪيو، اعتراض نه ڪيو ۽ ڪنهن به بزرگ جي لاء ائين نه چئو ته هن وٽ فيض ڪونه اٿو، هيڏي اوندهه اٿو، هيڏي هيئن اٿو. اسان جو فقير آهي هڪڙو، مون کي چيائين سائين مون کي هڪڙي اچي لڳو، مون کي چيائين ته اسان جي مرشد ڏي هلو، هوڏي وڏو فيض آهي، درياء ٿو وهي، هيڏي بابا هي ڪسيون آهن، هي اڏون آهن، ننڍڙا واٽر آهن، هوڏي درياء جو فيض جو درياء ٿو وهي. چي مون چيومانس يار ڳالهه ٻڌ، منهنجي انهي ڪسيء مان منهنجي اڃ لهي ٿي وڃي، اهڙي درياء ۾ وڃان ٻڏي وڃان، مان هتي ٺيڪ آهيان. سمجهو ٿا ته ڪنهن به بزرگ جي تنقيص نه ڪيو، نڪته چيني نه ڪيو، پنهنجي مرشد سان والهانه محبت رکو، عقيدت رکو ۽ فيض جا متلاشي ٿيو. مرشد وٺڻ هڪڙي رسم بڻجي وئي آهي. ادا مرشد وٺون ٿا سائين بس سائين دعا ڪجانء ۽ مرشد وري اڄڪلهه جا ماشاءالله پٺي ٺپي هل بابا جنتي آهين. ائين ناهي جاني. هي قرآن، هي حديث، هي اسلام، هي احڪام، هي پيغام ڪنهن جي لاء؟ اسان جي لاء لکيا آهن. هي سڀ قرآن جا فرمان 6666 آيتون آهن قرآن جون. مصطفيٰ ڪريم جون حديثون، هي بخاري، هي مسلم، هي ترمذي، هي نسائي، ابو دائود، ابن ماجه، هي اسان جي لاء آهن. نبي جي فرمان تي اسان نه عمل ڪنداسين، بس پٺي ٽپي هل بابا تون جنت. عمل وارا بڻجو، مرشد کان جيڪو ذڪر ملي اهو ڪاهيو ڪمايو، ان طريقي تي هلو ۽ هميشه مرشد جو فيض انهي کي ملندو جنهن ۾ نماڻائي هوندي، هيٺاهين هوندي. انڪسار، پاڻي هميشه هيٺاهين تي لهندو آهي. جيڪڏهن توهان جي اندر ۾ هيٺاهين هوندي، نوڙت هوندي، نياز هوندو، مرشد جو فيض توهان کي ائين ملندو جيئن ائين تيز پالوٽ ٿيندي آهي نه بارش جي، ائين توهان جي دلين تي ڪامل مرشد جي فيض جي پالوٽ ٿيندي. ۽ اڄوڪي ڀلاري رات ۾ به رب جي رحمت جي پالوٽ ٿيندي، پر ملندي انهن کي جن جي اندر ۾ هيٺاهين هوندي، نياز هوندو. من تواضع لله رفعه الله، جو جيتري نيازمندي ڪندو اوترو الله ان جي درجن کي وڌائيندو. من تڪبر وضعه الله، جيڪو وڏائي ڪندو الله ان کي تباهه ڪري ڇڏيندو. جيڏي مهل 15 شعبان جي دعا ٿئي، نماز صلات تسبيح ٿئي، توهان جي دل ۾ عجز هجي، انڪساري هجي، عاجزي هجي، تذلل هجي، نيازمندي هجي، نوڙت هجي، منهنجا مولا، منهنجا رب ڪريم، هي ساري جيڪا جماعت آئي آ نه، انهن سڀني ۾ مان هڪڙو گدلو گنهگار ٻانهو. اي منهنجا مولا، هي سڀ ڀلا ماڻهو گڏ ٿيا آهن، اهي سڀ تنهنجي در تي ميڙ آندا اٿم، مالڪ، هنن ڀلارن جي صدقي مون تي راضي. تبڪو او تباڪو، رو، جيڪڏهن روئڻ نٿو اچيو ته روئڻ واري صورت بڻايو ۽ الله جي رحمت روئڻ وارن جي مٿان شائق هوندي. حتيٰ ڪه حديث پاڪ ۾ آ، مديني واري سائين فرمايو ته الله جي خوف ۾ ايترو روئي جو ان جي چهري جي چمڙي وار جيترو قدر پسي پوي، وار جيترو قدر آلي ٿي پوي، پوري زندگي جي گناهن کي رب بخشي معاف ڪري ڇڏي. جيڪڏهن اڄ معافي چاهيو ٿا، اڄ پنهنجي رب جي در تي بخشش چاهيو ٿا ته پنهنجي هوڏ ۽ هستي، وڏائي ۽ مستي، اهي سڀ ڇڏيو. آئون پاند ڳچيء ڳل پائيندس، توکي منتن ساڻ مڃائيندس. آئون پاند ڳچيء ڳل پائيندس، توکي منتن ساڻ مڃائيندس. ڪندي نيٺ رحم تون راڻا، ايندي محب ڇڏي سڀ ماڻا. توکي دل جا درد سڻائيندس، توکي منتن ساڻ مڃائيندس. آئون پاند ڳچيء ڳل پائيندس، توکي منتن ساڻ مڃائيندس. منت، آزي، نيازي، الله جي رحمت جا وڏ ڦڙا مينهن وسي ويندا آهن. آسمان شو ابر شو باران بيار، نادمان بارد نيايد هيٺڪار. جي ڪڪر وسندا آهن نه، ايئن الله جي اڳيان تون اکين کي وساء. جي ڪڪر وسندا آهن ته سرسبزيون، ساولون، آباديون، پوکون تيار ٿينديون آهن. تون به الله جي اڳيان روئندين ته تنهنجي اندر ۾ به رب جي محبت ۽ معرفت جي پوک پچي پوندي. اهو واقعو توهان کي مان اڳي ٻڌايو آهي، وري منهنجي ذهن ۾ هينئر آيو آهي، وري ٻڌايان ٿو توهان کي. اهو واقعو کوڙ ڀيرا مون پنهنجي مرشدن ڪريمن کان ٻڌو. بصري جي شهر ۾ حضرت امام حسن بصري جي پاڙي ۾ هڪ ٻڍڙي عورت رهندي هئي. ان جو پٽ وڏو ظالم هو، جابر هو، ڌاڙيل هيو، لٽيرو هيو. مائي امام حسن بصري سان معتقد مريدياڻي هئي. جمعي تي جڏهن خطاب ٿئي، مائي مسجد جي ٻاهران ڪنڊ پاسي ۾ ويهي پنهنجي مرشد جي تقرير ٻڌندي هئي. موٽي اچي پنهنجي پٽ کي چوندي، منهنجا ٻچا، اڄ مرشد هيء نصيحت ڪئي، گناهن جو هي عذاب آ، هي جهنم جي باهه آ، هي گرفت ٿيندي. ان کي نصيحت جيڪا حسن بصري کان ٻڌئين سا پٽ کي ٻڌائيندي هئي، پر هو ظالم، هو جابر، پنهنجي ان گناهن تي پير کوڙي بيٺل هيو. ماء جي ڳالهه نه مڃندو هو. ماء ويچاري ان کي نصيحتون ڪندي رهي، پر هو ظالم پنهنجي گناهن تي سرڪش ٿيو بيٺو رهيو. وقت گذرندو رهيو، آخر اهو نوجوان، اهو ڌاڙيل بيمار ٿي پيو، بستر تي پئجي رهيو. صاحب فراش ٿي ويو. بيماري وڌندي وئي، وڌندي وئي، آخر سڪرات موت جي لڳس. جيڏي مهل مرڻ واري گهڙي ويجهو آئي، سڪرات لڳي، اوڏي مهل چئي ٿو، اما، هاڻي وڃ پنهنجي مرشد حسن بصري کي وٺي آ. سمجهان ٿو هاڻي بچي نه سگهندس. الله جو ولي آ، ڪا دعا گهري، منهنجي مغفرت ٿئي، مون کي رب وٽون معافي ملي. مائي وئي حضرت حسن بصري کي، چيائين، سائين، منهنجو ٻچو هاڻي مرڻ ڪنڌي آ، هلو دعا گهروس، دم ڪيوس، دعا گهرو، مغفرت طلب ڪيوس. پاڻ فرمايو، تنهنجو پٽ اهو ظالم آ، ڌاڙيل آ، مان ان جي لاء دعا ته نه گهرندس، پر مري ويندو ته ان جي لاش کي به نه ڏسندس، جنازو به مان نه پڙهندس. ايڏو ظالم سرڪش آ. مائي ويچاري روئندي روئندي موٽي. پٽ پڇيس ته اما، مرشد آيو؟ چي نه. تنهنجي قسمت کوٽي. حضرت حسن بصري چيو ته مان هن جو جنازو به نه پڙهندس، دعا به نه گهرندس. اوڏي مهل او جيڪو بستر مرگ تي پيل هيو، مٿي نهاري، اکين ۾ ڳوڙها اچي ويس. مولا، مڃان ٿو ڏوهي آهيان، مڃان ٿو خاطي آهيان، مڃان ٿو مون زندگي برباد ڪري ڇڏي آهي. اي منهنجا مولا، پر ٻانهو تنهنجو آهيان، خلقيل تنهنجو آهيان. منهنجا مولا، حسن بصري دعا جي لاء نه آيو، پر تون ته شهرگ کان به منهنجي وڌيڪ ويجهو آهين. اي منهنجا مولا، منهنجا رب ڪريم، مان سچي دل سان توکان معافي ٿو وٺان. وفدت الى الڪريم بغير زاد من الطاعت والقلب السليم. ڪريم رب، تنهنجي در تي ٿو اچان، منهنجا عيب نه ڏسجانء. اي منهنجا مولا، منهنجا ڏوهه ڏنگايون نه اگهاڙجانء. منهنجا مولا، مون تان پنهنجي پناهه جو پردو نه لاهجانء. اي منهنجا مولا، مون کي معافي ڏي، مون کي بخش ڪر. الله جو واعدو آهي، جيسين سڪرات جا غرغرا پيا لڳندا آهن، اوڏي مهل به ٻانهو توبه تائب چئي ته رب بخش ڇڏي. روئي پيو، منهنجا مولا، منهنجا ڪريم رب، مون کي معافي ڏي، منهنجا گناهه بخش ڪر. ائين روئندي روئندي ماء پاسڙي ۾ ويٺي آ، چئي ٿو، اما، مان سمجهان ٿو ته هاڻي بچندس ڪو نه، ضرور مرندس. هاڻي منهنجون ٽي وصيتون اٿئي، الله واسطي منهنجون وصيتون عمل ڪجان. پهريون ته مان مري وڃان ته منهنجو جنازو گهر ۾ پورجان. قبرستان ۾ پوريندينء مان اتي عذاب ٿيندو، رڙيون ڪندس، قبرن وارن جا سک ڦٽي ويندا. هتي به ماڻهن کي ايذايم، وري قبرن ۾ به ايذائيندس. اما، مون کي گهر ۾ دفنائجانء. ۽ ٻي منهنجي وصيت اٿئي، منهنجو جنازو رات جو ئي دفنائجانء، جيئن بصري جي ماڻهن کي خبر نه پوي، نه ته لعنت وجهندا، چوندا لعنتي موهه جان ڇڏي. ماڻهو خوشيون ملهائيندا منهنجي مرڻ تي. اما، ٽين منهنجي وصيت هيء اٿئي، جيڏي مهل مان مري وڃان، منهنجو لاش کٽولي تان لاهي هيٺ ڦٽو ڪجانء، زمين تي اونڌو منهن ڪجانء، پوء منهنجي پيرن ۾ رسي وجهي مون کي گهر جي اڱڻ تي گهلجانء ۽ ائين چئجانء، جيڪو الله جو بي فرمان آ، ان جي هيء سزا آهي. اما، مون کي ذليل ڪجانء، مون کي گهر جي اڱڻ تي گهلجانء، اونڌو منهن ڪري مون کي گهر جي اڱڻ تي گهلاڙيون ڏجانء. من. ۾ منهنجو مالڪ بڻجي پوي. اها وصيت ڪندي ڪندي هن جو دم پرواز ٿي ويو. ماء جي لاء ماء ماء هوندي آهي. ٽئي ڳالهيون ڏکيون هيون پر وصيت هئي، واعدو ڪيائين. هاڻي هيئن ڪيائين جو پٽ جو لاش کٽولي تان لاٿي. لاش کي اونڌو ڪيائين، رسي کڻي آئي، ان جي پيرن ۾ رسي ٻڌائين. هاڻي ان رسي کي گهلڻ شروع ڪيائين، مٿو آواز آيو، ٻانهي منهنجي ٻانهي کي بي عزت نه ڪر. مائي منهنجي ٻانهي کي بي آبرو نه ڪر. برابر گدلو هو، گنهگار هو، بدڪار هو، پر جيڏي مهل رنو هيو، ڳوڙها ڳاڙيا هيائين، مون کان معافي گهري هيائين، مون رب ان کي بخشي ڇڏيو. تون نه سڻي ساڏي خدا تيڏي سوا ٻيا ڪون هي. لاريب تون ساڏا خدا تيڏي سوا ٻيا ڪون هي. آواز پيو اچي ٻانهي پيرن مان رسي ڪڍيس، گهر ۾ نه گهليس، منهنجي ٻانهي کي بي عزت نه ڪر. جيڏي مهل رنو هو مون رب هن کي بخشي معاف ڪري ڇڏيو. مينون ڪوجهي ويک نه ڇڏوي، تسان ڀليان the هٿ لڄوي. مينون ڪوجهي ويک نه ڇڏي، اسان ڇڏڻا تيرا در نه، تيڏي دروازي تي مرڻا. اسان ڇڏڻا تيرا در نه، تيڏي دروازي تي مرڻا. سانو روز ازل روز حشر دا ڈرنا، سانو روز حشر دا ڈرنا۔ ساڈا توں وکیل تے جج وے، تساں بھلیاں دے ہتھ لجوے۔ نام خدا میرے عیب نہ بھولی، کری کرم غریب نوازا۔ لکھ دروازے چھوڑ کے مولا آ پکڑ میں تیرا دروازہ۔ ایک موج تساڈی مجبور کیتا، ول زخم ریا نت تازہ۔ غلام فريد رب کرم کرے، ساڈا پڑھے وی مرشد جناب۔ صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ یا पंहिंजूं दिलियूं मुतवजे कयो त हलूं था गुंबद ख़दरा ॾे। दिलियूं हाज़िर कयो, फ़क़ीरो भाइरो इज्तिमा में हाज़िरी ॾियण वारो, मुंहिंजूं अमड़ियूं मुंहिंजूं भेनरूं, हलूं था गुंबद ख़दरा। सिफारिशी था बणायूं मदीने वारे खे। उम्र सारी गुनाहन में विञायम या रसूल अल्लाह। उम्र सारी विञायम या रसूल अल्लाह। करे सौदो कसे कच जो, वही जवानी आई पीरी। ओ वही जवानी आई पीरी, तभी लजकान का पेई वारे विख खे अञा अॻिते वधायुनि या रसूल अल्लाह। उम्र सारी गुनाहन में भरे दफ्तर गुनाहन जा, जो आयुसि अव्हांजे दर। मदायूं माफ़ अवीं मुरसल करायो या रसूल अल्लाह। उम्र सारी गुनाहन में ओ मिठा, अॼु माफ़ी जी रात आ, अॼु बख़्शिश जी रात आ। मुंहिंजो मालिक पंहिंजे ॿान्हनि ॾे मुतवजह थी चुको आहे। रब जा पड़ा फिरी रहिया आहिनि। मिठा, अॼु झोली भरण जी रात आ, ख़ैरात वठण जी रात आ। अॼु ख़ाली न मोटबो। मदीने वारे साईं जे सदके हेॾे इज्तिमा में हिते कई वली वेठा आहिनि, कई अल्लाह जा नवाज़ियल बाना वेठा। कंहिंजी न कंहिंजी आ ज़रूर अघामजी। आ दिल में तुझे रख लूं ए जलवे जानाना, आ दिल में तुझे रख लूं बेखुद किए देते अंदाज हिजाबाना। जी कहता है तोहफे में भेजूं मैं उन्हें आंखें, दर्शन का तो दर्शन हो, नजराने का नजराना।